بسم الله الرحمن الرحيم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. في برنامج مع الشعر والناس، في أجمل البرامج. اليوم مشاهدينا الكرام نلتقي بالشعراء الشباب، دائما ما عودناكم في هذا البرنامج نلتقي بالشاعر المبدع صفاء البغدادي. نعم، معنا اليوم ضيف هذه الحلقة. السلام عليكم شاعرنا صفاء المبدع. طبعا نشكركم على هذه الاستضافة الطيبة والقيمة وهذا البرنامج الرائع اللي يعطي فرصة للشباب. طبعا شكر خاص لضيفنا العزيز صفاء الفكيكي البغدادي الشاعر المبدع. مشاهدينا الكرام، عودنا دائما برنامجنا أن نفتتح في الجلسات الشعرية، لكن اليوم في هذا الريف، في ريفنا العزيز، ريفنا الغالي، راح نتجول في الريف ونستمع إلى أجمل شعر من الشاعر الشاب صفاء الفكيكي. ابقوا معنا. جديد مشاهدينا الكرام، بعد أن ما تجولنا حقيقة في رحلة مع صفاء الشاعر الفكيكي البغدادي في جولة وتعرفنا على شخصية هذا الشاعر، الآن وصلنا إلى مكان فيه نقف الاستماع إلى صوت جميل رائع ولا شعر كان يتغزل فيه بحبيبته بعد الغربة والفراق. سنستمع إلى أجمل شعر يلقيها نعم لنا صفاء الشاعر صفاء الفكيكي، فلنستمع. أقول أدري التغريب وكل غريب يروح، قالاه الإمام وما أخذت عبره، وادري أنت شمس وقت الغروب تغيب، وادري الليل يمك يحفر بقبره، وادري جان طيفك يعتني الليل، وادري العين فجأة وتنقلب مهره، صرت بيد القدر أبرة وتبعتك خير، ومشيت على جرحك ما قلت لك ايش كبره، أثاريني تلف بي على جرح إنسان حب وحدة غريبة وخنقته العبرة، يسألني الورق أبيض بياضه منين، ولك كثر القصايد شيبا شعره، ظل من القلم فوق الورق سنتين، وحق القلم ينكسر ظهره، نص يعتذر ونص ما يدري الصار، وهم تعال راضي الخاطر العشرة، هي مثل النخل نص منحنى وخجلان، ونص واقف بزوده وهيبته وصدره، مغرور الجذع لن نعلم ان القاع يتباهى على القاع بوقفته وصدره، وسعفات النخل تدري الجذع غلطان، محنية بأدب للقاع معتذره، ومن شاف القبر ما فات قلبه اختار، ظل للمحتاج يوزع بصبره، وهالقد ما محترق ما باوعت على النار، دخنت الجقاره بصفحة الجمرة. السلام على الشاعر، وعدنا فد مداخلة بسيطة من رأي الجمهور راح تكون معنا مشاهدينا الكرام. قبل أن نختم وأن تكون المداخلة سنستمع كلمة من الشاعر قبل نهاية البرنامج بمساجلة أبوذية اللي راح نلقيها نحن له بأبوذية، وبعد ذلك راح يكون الشاعر أن يعطينا أبوذية اللي راح نقول بيها: حبيبي شبيب وعيد وعلي يرديلي إحساني. وعيدي رمضان القضى حسرة. عيدي 3 ايام ريت الناس. انا الما كرر بحكي ولا عيد، انا الما كرر بحكي ولا عيد، ولا احسب زلاته، ولا اعد شمالك ما تمر بيه، ولا عيد 3 ايام ريتها بلا منيه. الله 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 يا الله. التصوير والمونتاج مصطفى الصباحاوي.